وعلیکم السلام۔ ڳالھ اے سئیں، حکومت دے طرفوں کوئی ساݙے نال، اگر ووٹ ہن تاں مطلب ہے خان عاشق خان، اتھوں غلاماں دی وستی دے مڈ والے دے جتنی سردار ہن، کار دے پچھوں کار ہوندی ہے۔ ٻیڑیاں جتنی وی ہن، ٹوٹل مطلب ہے لکھ لکھ، 2، 2 لکھ روپیہ کرایہ گھن تے مطلب ہے رات دے میں 12 وڄے تک رہ ڳیا۔ ایں حالات نال یعنی کہ 10,000، 20,000 روپیہ ڈھانڈے دا گھن تے مطلب ہے ٻاہروں کڈھیندے کھڑن۔ جیڑھا علاقہ ٻݙیا پئے ووٹیں کیتے، انہیں چوں ہک ویندے تے اوٻا آ ویندے، اوٻا ویندے۔ انشاءاللہ میݙا وعدہ ہے، خدا دی ذات ڄاݨ دی کھڑی ہے، جیڑھا سردار ایݙے ووٹیں کیتے آیا، اساں اوندے نال او حال کریسوں جیڑھا نہ کرݨ دا حال ہوسی۔ اساں ٻݙے سے، عامر خان بلوچ دی بہت مہربانی ہے، یعنی کہ اوں ول وی چھوٹی جہی ہک کشتی لا تے ساݙے نال ولا وی ٻہوں بڑا تعاون کیتے سی۔ اے مڈ والے دے لوگ، چاہے خان عاشق خان گوپانگ ہے، پیر ببی شاہ ہے، کوئی بندہ وی آیا ساݙے کول اتھاں الیکشن دے دوران، اساں اوندے نال مطلب ہے، اساں کوئی راضی کائنی تے کوئی انہیں کوں ووٹ کائنا ݙیسوں۔ اساں اپݨی مدد آپ کھڑے کریندے سے۔ صرف تے عامر خان بلوچ دی مہربانی ہے، چاہے کوئی نال ہمسائے کھلونگ برادری ٻیٹھی ہے، انہیں دی مہربانی ہے۔ اساں اپݨی مدد آپ کریندے کھڑوں۔ اگر اساݙی حکومت کوں اپیل ہے، محمد نواز شریف وی کوئی ساݙے نال اچھائی کائنی کیتی، محمد شہباز شریف وی کوئی اچھائی کائنی کیتی، مریم نواز ہے، او وی مطلب ہے ساݙے ہی پنجاب دی مطلب ہے صدر ہے، لیکن ہوں وی ساݙے نال کوئی اچھائی کائنی کیتی۔ کوئی رکشے والے ہن، ہک جوار کیا انہیں کیتے، مطلب ہک بندہ اتھاں کھڑا تے تصویراں چھک تے مطلب ہو ڳیا۔ ساݙے نال کہیں قسم دی کوئی مدد کائنی تھئی۔ مہربانی کرے، ساݙے نال ٻاہروں دی امداد آئی کھڑی ہے، بھائی ہوری آئے کھڑے، انہاں دی مہربانی ہے، اے ساݙے نال آ تے اتھاں تعاون کریندے کھڑن۔ باقی ساݙے نال علاقے دے زمیندار ہن، خان عاشق خان گوپانگ ہے، یا مطلب جتنی وی ہن اتلے بندے، کوئی بندے ساݙے نال آ تے مدد کائنی کیتی۔ اساں انہاں دے بھائی ہوراں دی مہربانی، شکر گزار۔ حضرات کوں ریسکیو کرݨ واسطے کشتیاں وی بھیڄیاں ڳئن، تے کشتیاں دا چیک کیتا ڳیا جو انہاں دے انجن خراب ہن۔ اے بیچارے ہݨ 2، 2 کلومیٹر تے ساݙے نمبر انہیں مطلب ہے ایسی جا تے بلاک، ساݙے نمبر ایسی جا تے انہیں بلاک کیتن بھئی دوبارہ اے فون نہ کر سڳے۔ اے رکشے والے دا حالات ہے۔ اگر ریسکیو والے کوں آہدوں تاں او انجن خراب ہن، اگر عام لوگوں کوں آہدوں تاں جیڑھا 5000 کرایہ بݨدے او 50,000 منگدے۔ بیچارے درمیان پھسے تے ٻیٹھن تے انہیں دی ٻہوں امداد کیتی ونڄے، انہیں کوں ریسکیو کیتا ونڄے۔ جی، آپ نے سنا ہے بھائی کی باتیں، تو ریسکیو والے ہیں، پھر صرف آتے ہیں، پکچرز بنا کے چلے جاتے ہیں۔ بالکل۔ چاہے سرکاری گاڑیاں بھی ہیں، میں نے ابھی دیکھا ہے، گاڑی آئی ہے، ابھی سرکاری جا رہی تھی، تو ایک سیکنڈ کے لیے بھی نہیں رکی کہ یہاں پہ یہ عوام بیٹھی ہے، کیا ہے، گھر ڈوبے ہوئے ہیں، کیوں ہے، کوئی ان کو کیمپ وغیرہ دیے جائیں یا کوئی ریسکیو کی طرف سے کشتیاں وغیرہ دی جائیں، نہ کوئی کھانا ہے، نہ پانی پینے۔